C'est pareil, merci à tous d'être venus, merci pour votre soutien, d'avoir amené toute cette nourriture, ça me fait très plaisir de vous voir. J'espère que le programme va vous plaire cet après-midi. Et voilà. Bon appétit. Bon appétit à tous. Merci. Merci. Bon, ben, je le vois plus court, t'as dit d'affiche. Je veux dire. Salam alaikum. Merci de téléphone. Alors, merci d'être tous venus aujourd'hui pour la Fédération Assyrienne de France. Je m'appelle Tibélia et je viens de Marseille et je suis coprésidente avec Charokina. Si tu veux bien te présenter. Oui, alors pour ceux qui ne me connaissent pas, donc Charokina, je suis coprésidente avec Tibélia depuis un an et demi de la Fédération, du coup. Ouais, donc du coup, si vous voulez, si vous oubliez nos prénoms, on est Shlomo et Shlama, ouais. ça sera plus simple comme ça. Donc je vous présenterai rapidement le programme pour cet après-midi. Du coup, en fait, d'abord, on va vous parler de la fédération, de la présentation, donc comment on s'est créé, comment on s'est retrouvé. Ensuite, de tout ce que nous avons fait par la suite, pendant ces un an et demi, donc notre programme, nos activités. Et ensuite, on va demander aux autres fédérations d'Europe d'intervenir, donc pour nous montrer un petit peu comment eux ils fonctionnent à l'étranger. Et si à la fin tout ça vous plaît, donc une petite diapo pour savoir comment devenir membre et qu'est-ce que c'est que être membre de la fédération assyrienne. Et par la suite, à la fin, une fois que tout ça sera terminé, si vous avez des questions ou des remarques, on pourra échanger. Donc c'est dans le thème de l'organisation ou de la thématique de la fédération, il n'y a pas de souci, on est présent. Donc voilà, on voulait aussi remercier énormément nos invités, la Fédération de Belgique, la Fédération Assyrienne de Belgique, la Fédération Assyrienne de Suède, la Confédération aussi qu'on représente un petit peu, et aussi Assyria TV, d'être présent aujourd'hui. Voilà, donc on va commencer par vous présenter la Fédération Assyrienne de France. Donc pourquoi est-ce qu'on a décidé de se regrouper? En fait, il était nécessaire, enfin, à un moment donné, il était nécessaire de créer une fédération. Ça fait plus d'un siècle qu'on est en France et on est parmi, en fait, on va dire, les premiers Assyriens à être arrivés en France. Donc il fallait absolument qu'on se regroupe pour représenter les intérêts des Assyriens, parce que c'est pas les Français qui vont faire ça, c'est pas les autres, donc c'est nous-mêmes qui devons nous représenter. Donc quoi de mieux qu'une unité, un groupe national, d'autant plus qu'on est partout dans différentes villes et qu'il en arrive encore aujourd'hui. Il s'avère que dans des villes comme Strasbourg, au final, y a une nouvelle population qui arrive et qui se développe. Donc c'était important de créer cette fédération assyrienne de France. Dans le même temps, de regrouper et de faire intégrer des nouveaux membres. Voilà, donc du coup, combien d'Assyriens vivent en France? Les derniers chiffres comptabilisés, on peut dire que ça tourne autour de 40 000, mais il est possible et fort probable que le nombre augmente. Et du coup, on se trouve partout en France. Donc ça, c'est un avantage et un inconvénient. L'inconvénient, c'est que c'est difficile pour nous de tous travailler ensemble et de pouvoir tous être unis et pouvoir avancer plus facilement. Mais l'avantage que ça donne, c'est que ça nous permet d'agir sur l'ensemble du pays. Parce que du coup, au final, vu que Charokina est à Toulouse, moi à Marseille, Mariam à Lyon et tous les autres un peu à Paris, on couvre vraiment l'ensemble du territoire avec vraiment de grosses villes. Donc c'est assez bien. Donc comme on disait, donc, on a tous décidé d'agir. Donc là, en fait, vous avez l'ensemble des membres présents à Paris. C'était assez bien. Donc comme je vous ai dit, Toulouse, on arrive un peu de partout. Et voilà, donc on avait... plein de rires, plein de projets, des choses qui sont réalisables concrètement et d'autres qu'il faut attendre un petit peu avant de,
véritablement mettre en place ça. Donc il y avait une petite vidéo que Dikran via Syria TV a réalisée. شمي مريميلة اديو البلين هو كلن تخ اتواثا ورابا بس ايوه خشمة الى هر اشورايا الى السوريان و او من دي هولم جموي لان اخا يوروب لغو اثروافا بس هر هولا او من دي رابا مجموي لان فو من دي سبايلة Merci le travail de Dikran avec Asika TV. Ouais, il a fait un très bon travail. Voilà, maintenant je laisse la parole à mon amie Charukina qui va vous parler plus en détail des activités que nous avons menées puisque beaucoup d'entre vous nous posent la question. Du coup, voilà, je laisse la parole. Merci. Merci. Tout d'abord, bienvenue aux nouveaux qui sont entrés. J'ai vu qu'il y en a quelques-uns. Bienvenue à vous. Donc, je vais vous parler un peu des activités de la fédération jusqu'à aujourd'hui. Qu'est-ce qu'on a fait depuis un an et demi Je ne sais pas si vous avez pu le voir, mais on a fait un bilan de cette année, l'année dernière aussi, des activités. Je vais vous le faire passer dans les rangs. Si, d'abord. Si, si, si. Ah, vous l'avez ? Je vais faire. Ok. Donc, il faut savoir qu'on avait, durant ces deux dernières années, on a eu deux activités fixes. Ça a été la commémoration du 24 avril à Toulouse et le Forum des langues du monde. Donc, je vais vous en parler après. Donc, première activité qu'on a lancée, on a participé donc la commémoration du 24 avril auprès de l'Amicale des Arméniens, que je remercie au passage qui nous ont prêté cette salle aujourd'hui. Donc, c'est très sympa de leur part. Donc, on a participé depuis deux ans. On a eu l'occasion de donner un discours et de donc, faire la marche avec eux, déposer une gerbe au nom de la fédération. Donc, on voulait vraiment montrer la communauté assyrienne. Parce que le génocide a été reconnu pour les Arméniens, donc il y a quelques années de ça. Mais pour les Assyriens, ce n'est pas le cas. Donc on voulait vraiment donc, se faire connaître par les gens, montrer qu'il n'y avait pas que des Arméniens, mais aussi des Assyriens. C'est très important pour nous. من ذاك الثيثة وأكا خير أنا من سوريا أنتي تمجلدي النسر باش إني لخين وغوتولوزين غوخا منطقة قرب التلوز ويبالخان أخا ولا إديو ثيثة وغدايا اتبقتا من خيادة فرنسا موديلة تخمن يافخ بو من متشمالخ ومغزالخ رابخ من لي بوخون أختو جهلي وادة المديان سباي بس أخنا أخا لتلان رابا ناشد ديان إتلان بس ليغ جماعي الأغدادي بلكي من أسسيون ديوخ وبجمخ تودخ مدياني بسيمي عقراز دفو بس امتا رابا شلام الأخون شمي إلى كارخو شابا هورمس أنا إيوان مدبرانتا تخيادة سويت خيادة طراية سويت إلى أخا مطلة أمريلا يعني مخا شمسية ألبو أتشاما وإشتي وشوى إيوا إن أطراية قماية ثوال السويت من لبنان بدانا لبنان إيوا خمن دو أثرت ناشديا أرقيوا من أثرواثا ديا أزيوا لبنان من لبنان أزيوا أثيوا أن أثرواثا تلخا إجا ألبو تشام وإشتي وشوة ثيلا ناشا السويت إصراش إن بر هادخ مشت إسلا ألبو تشام وشي وشوة ومشت إسلا خيادة أطفرايا تسويت قو سويت
ودخي مطيلا دخي ودلا اول شوله ام دبرانا قمايا تخويا دا اتورايا شم ايوا مالبانا جابرييل افرام جابرييل افرام بدانا خيشاله من مذيتا مذيتا من طار لطارة مخيال طارد ناشديا وهم زمالة ومقربة لناشديا شوي قلا قد آني هاوي قد ناشي قربي بخويا دا قد باشي هدامي بخويا دا وانا مهمنا أبختو هتو مشوري خمندي رابة بسيمة ورابة أننقايا ولث خمندي ناشي لما صيماطة إلا أختو متخروة لأخو جناخو إن بلخيتو وما طيتو النيشادية أخو مختأخني مشورالا خمدي بألفو طامو اشتو شوى أبختو هادخ ما طيتو خمدي وشي تدويرا أخني من خيادة أطورايا ثوالا لخا ثوالا من أمدة إديو إلى فيدراسيون أسيريان دي فرانس وقامو دي بيخ أبختو هاولا خوخا خيادة أطورايا قو فرانسا سبب إن هويتو خا خيادة أطورايا جو فرنسا مصيتو هويتو جو خمندي بش جورا أي بش إلتخ مصخ أمرخ local level إلى خا شوتا بوثا جو خمذيتا بس إن أي شوتا بوثا جو دي مذيتا إلى صرتا رابة شوتا بوياثا جو مذيناثا خانة أجينا شو مصبانة خيادة بيجي خيادة كل أثرة وإن إتلاخو خيادة كل أثرة مصيتو هويتو هدامي جو سو إلى خيادة يوروب وبيه أرخص سيارة خلاجانن أبيك خنا إنهي جو ناشنال ليفل جو بس جو خا أثرة أخني سيارة ناشط تلقو دو أثرة بس إن إيوخ إن أو ذا خيادة صار كل ناشدين تلقو كل دنا أثرة واثا جو يوروب من هذا خلال رابع أنا نقاثة قد فرنسا هويلة خا خيادة أطورايا أثرة كما اختي تخزايا كما رامخ اولو بش باشخ صار قانا باغداده بش هاوخ ادفانس اخا ايلا اجت ناشا اجت رابي بارسو بجميل اغداده قو خادو كثا لوكل ماصي اوضي خاشو تابوثا وبيجا اجتي لها رابي بياشا رابي شو تابوياسا مطايلة بياشا لخا خويادا إذا أنا خيادة مخدمير خدخة إتلا شكلة يعني أنا خيادة دنا أصواتها إلى بشرب اللوجو لوجو إلى يعني مخ ها تجانية سو خدخة إتلا تجانية دي بس أخ إني تخز خزيتو إتلا خدخة خمدي سيارة بدخلة إني لجونة إني ل كخود آتور وبش أقول مخدميري إلى خيادة اوكي انا بخشان برق للشولة دي لخا هايت بسيمة رابا شلام عليك مصد امرت لن مودي للشمخ انا شمي لي مرقوش انا ومصد امرت لن ماكت اكا خيط انا خيني قتولوز عطورتت سوري تخابرين انا لايشن يزود لخان بخايا اليوم يوم غزالخ مو خيادة فرنسا وذلا يا موديلا رعيانخ موديلا ريشتغ بالموت غزالخ أنا بخشان كل خمدي لي شريطة هذه ناشي خدشينا نيخاني خبيط خودالي همزم غمودالي بتاوي ناشي رابي كل خمدي لي مشاري مشاريطة خينا هذا هادغ مشاروي خاز غدي خطويا بخشان سباي طويا دخد يبن براتخ شاروكينا او ذا مشما الى قو شوتابا موديلا ريشتخ سب اي قمت على اخي قو فرنسا موديلا ريشتخ باسا ديذا غذيث تقال ديذا تيلا واذا ان من ديانة موت متخموني هيا رابا غديتا براتي دوس قمت على بنوشو رخمنا توراي للغزي طلبات توراي يعني دانت ولاية شريطة قو باريس خشلة رابا غديلي قد ورا قو خاور خاد بينا أنا مصياوة من دانا من خبا قاومتن قانا خنيشن بس انت رابا مغزخ لا كتخا قصة دي موديلوية بني دي وهاديش قنا خو من خافي باي بتنيا لخو دخم مسجلتو كو ديا شتابو فديان سلام على خو ان بيتو شاركيتو كو داي فدراسيون
قد هويتو هدامك وداي شتاو تبوتا دياني لازم لازم شاركيتو جو براثت هدام يوتا اي هدام يوتا مشما اي 15 يورو لا بشيطه بس يعني او الي ما اختمرت السعر فدغاسون ولا متات لاني بس ان اختو اختمرت حسب مخمصيتو مصيتو يا يوتيوب شرابا اي يعني اختمرت شقال مهاي ام هيرا لفدغاسون تتماسخ اوذ اكتيفيتي ورابع مجاني تتماسخ باخ تاع فدغاسون ان كوبرات يعني اختمرت مشاركيت واختمرت مسجليت و ديا شوتو بوت يعني فشيتو هدامي اختو اتلاخو مختمرت قاله او قاله ديا اخو شاقو لاخو مش ماد شقيتو مختمرت قرارات يعني بس تاوي بس مثلا مديان و دخله ودخي مختمرت تاز اتيا شوتو بوت دياني اختو مصيتو قرريتو منناني وهم او قال دي اخو مصيتو ما بالخيتو لي قد مثلا مخمر والن مثلا سب اخني مختمرت ايثن خاكمه مختمرت اني ريشه شوت شوت هاوي اني مختمرت خمسه بارسو بهاوي وبلقي بش خدشكي مثلا خاهاوي او مدبرانة مدبرانة شلطة بوتا يتنخا مشمة او اختمرت او تكل مندي بس ميديا بس اختمرت ناشر بس شلطة بوتا دياني قا انترنت انا مدياني ويتنهم ايام خام اختمرت او تكبر كل مندي بس زوزي وانا مدياني اختمرت تكبر من ناحية فينانسيخ ها واخني اختمرت اني مختمرت مقدمي اوتيلي مختمرت خام هدامه قد ديش هتوب دياني هاي مقدمه انه او باي او ثات خشوله واخني مختمرت اتلاني قالت مشما خبي انت مختمرت لينك ما كنت ماشي اوديلا ايا اختمرت هي كنت رشنا مختمرت مصوتك لو شخص بايخ انا خشون اي كل اتوالي بستمرن بس هي مرابه الكل من دي بس هي مرابه تي جو لخا ويعني اتمنى انه مشاركيتو هاوي ترابي مشاركيتو مناني ومسو هاي ريتو لان قدية شتافوت بس هي مرابه السلام عليكم مودي لشمخ مصيت ميوت لن مؤانيوت انا اسمي تيبيليا كنت نومي مارسي وعمري 27 اتي ايوت جو فيدراسيون اسيريان دو فرانس مو او ذا تاما اسيونا حنجي هاني شاتو وفالجي لجن حزيونو عام ومسيدينا وقدرينا سامينا شغلون يعني اكتيفيتي ام حدوده لجن لاسريوي وقامو دي بشتا مش ما قامو دي خش لخ دو الشتابة مو دي ومتخمنتخ لكن هنا بالك دينا من كتلا نية سامينا إقامة تتكولا مدينا وخبرو وش مصريو لجن بفرنسا كولا هانو شغلو كلزام لزابنو كمان هانو مدى قامو دي كلزم سامينا وبثر كي كم جربينا دمحتينا سامينا مدوني لجن وعامو فرنساي وعامو سلزعيلا نعبيادي اي خشيت او بلغي هو تو بلاخو قا خيادا موديل مشخلب بمتخشاوه موديل بري بيدانا هاني شاتو فلغي دحزلن حدودي ودلانس دو شغلينا محدوده سملن دوسه نعيمه هيدي هيدي واش كوزاملن شغلو كيتو ميدون اشلم كاملان انا كمان كمال اختو هيديكا بس اسحنا ممنوننا ممدد كسامينا و كمانو إخو يادت كتنا أم حدود استنا أعلامي إش كتي غلبي موتيفاسيون وكبينا شغلين أم حدود باسيمو يوخا باسيم ترابا دي أنا مصوتن ومصوتن ترنابلي شانا سب إدخيك مناشي لنفرمي العزة ديفن جي بي بارلي دون دو لون كم سا تول مون با كمخونت ألوغ فو مافي بوزي اون كيستيون توتا لور سي سا نوتر لو لوغو ماتنون إي كي قام خيك مناشي قام مريم قامو دي لا أو دي لا خو ولات لنا مشما ات ديفن او ايوا مشاري يوثا وقلت تخخني مشوريه بشالي او مشما ديفن فمصتو خزيتو الى ات ديفن وقا مشما ديا اتلن او مو مشاري خوابه ان تلاخو بقاره مصتو بقريتو لا قداني شان بيتو
ماسخ مصافخ أخني إتلن ماسيتم بقري توقع أن الشو تابوثة يذن قسويتم بقر أخو إتلن ناهر أخا بلجيكا ماسيتم بقري تولي بقاري ماسيتم بقري تولي قالن دمودي مبرميل أخو مولا مبرميل أخو مودي بيتم مصافخ بشرابة إلا دي ذي من منصو ثاني ديو. Maintenant, on va commencer avec les questions. Alors, vous pouvez demander à Naer pour les questions concernant la fédération en Belgique. Je crois que vous avez posé des questions à Cara sur la Suède et nous, on va vous répondre sur le fonctionnement, comment ça fonctionne, si vous avez des questions, des choses que vous n'avez pas compris. Lancez-vous. Vous pouvez commencer. Shama alors. Moi, je suis Shama. Je suis Nicola Mikhail. Je suis Kirkuk, Altert, Irak. وأجي بيوم أكا خيط. أجي خيط يوم مدينة تولوز في فرنسا. أجي ويلا أنا قرب ترشينة تغتية قد أطرة. أجي يوم إتوا جو أو مش ما تبقت الشوتة بت خيادة فرنسا. ما تخشى أبو مدي مودي لرعيان وخب أبو خيادة وقامت المودي لمود بايش. دزوت رابع غديلا دا خيادة دا جميتا. وتلي هيوي بت جم كل أطرة ديان تينا قدام ديتا وخيدي مو يدالة. وهما شي تبقى بويداله وشقل ياوي رعيان بويداله مويداله قا داتي تقا يال ديان وبنات ديان سوري وهما شا بيشي قريه وليبه وخديه ويدا خا مندي ماركو البانا قا امته بس ما رابا دا قراوتم شانا تيد فيه شلام عليك مصتم امرت المودي للشمخ وما كثيثة انا ايون شمي ماري مرقص تيتا ون من اطرة سوريا انا ارباشن تخ بخايا خاقو فرنسا تولوز وبروني الى منوخو انا ترشن تي الى منوخو قو دي لجنة ورابا رابا انا بغدايا تنغزايا هتخ اختو جهل سوري برمياني هناني تودلوخ اوه مندي انا ترشني ودلوخ رابا مدياني اخني رابا رابا عن جد خديلا بوا مندي بس ما كانوا اخو تيتوليب قريم برمياني انا رابا خديلي ادي رابا رابا تخزيلي هتخا ناتا شباب سوري ليب قريه رابا رابا سبايل اوه مندي رابا بس انت رابا مودي لرعيان اخ اوه مدي قا امتن اخا فرنسا قناة شديدة اخا فرنسا متخشا ومباري من خيادة مماصي اوف انا تريش اني ود لرابا مديان سباي وان شاء الله بتودخ مديان انتي لقوبالة بتودخ مثلا مختخوت خايا قو اترواتن ما طوى اترواتن ادواتن ودخوالي رشيطي ودخوالة يا لونكن في درخوالي مدرسة سورة قريوة لشانا قريوة كتيوة سورة ديلخ سورة قورة أو مندي أوديوة العطولي قريوة أبا بخيلت ألا أودخدخة إنه دلا تلقي لونكن أو مندي رابا رابا ضروري يعني رابا سبايل أو مندي بس انت رابا قرأت أو تبسيمة رابا شلام على خمسة ما يبدأت لمجانخ هلا بشانا شمي أويتا وإيوان خا هدامة خا هدامتا جو شو خيادة أتوراي جو فرنسا إديو إثولا خو خد بقتا من ناشة تولوس مودي لا تخمن يافق بي تبقتا مودي لبريا مودي تخشاوة والا ربا خذري إنه ربا ناشة ثيلة إديو وتبيها تبيغ لاني بو يوما بس ما ربا كل ناشة تمسا ثيلة او من جرابة انا نقايا لقا خيادة دياني قد انو ناشم شاركي مشو باشي هدامي قودايا قدو خيادة دياني مشو وقلا تاوخ بشرابي وهاوخ بشخلاني اكيد كما تاوخ بشرابي خيال بزايد وماسخ يعني كلا جامخ مغدادي وتت اودخ من جاني خيني بشكوري وبش تازيق و تا مستقبل تخياد اي خشه توبلجي خياده هولم شو اسا خغو فرنسا ومن مشارثه اتي من نايت ومودي لمشو خلبه مودي توي ذا بي خشه توبلجي واكتو خاشه اي خشته مجرب لند ويدلن خكمه من جياني يعني لا ورابه من جياني بس ويدلن ام لدم صيلن تت قد ودخل خيادة دياني بش قوية وانا يعني صراحة نراب من خذي ثبوة بيني مود مود مصيلن ويدلن بيشتا يعني بخشيتا وما العلم اخني يعني هادي مشوريلن يعني يبقى بس خشيتا
دي خويا دياني مشت اسا فخشون امني مسالن تهم او دخ رابا رابا يعني اختمر سبايوا وان شاء الله جو ما صفت او دخ بشرا باش التثيا وشناني خيني بس انت رابا بس انت رابا اسلام على خمسه ما يبت لمجانخ بشينا اسمي الي بيوتا ايوا انا خدمت جو خياده اشورايت فرنسا اي اجيو اثولا خوخات فقط من ناشد تولوس من اشوراي دين التولوس مصد امرت لي مو بريلي بو يوما مو اذلا خو دخي ومو دي لرعيانخ بس مو بريلي هل بت اجيو اثولا خجمة ثقا دان اشوراي ديانت تولوس هم البتهم زملا قم برمخلا ميلا بالخانة خياد الدياني و ايا انا من اي متخ شت اسلا و قم هم زملا بت ما بت اودخ بشنة تيلا بثايا و هل بت غزالا رابا ناشتي و خدية باو من دي و قوش تبلق و خيادة دياني و رابا ما خديان تات تخازخة تخا رابا ناشتي و خدية بشوتا بوثة دياهن و خيادة ديان متخشوا اكل جواجا خيادة اكل مطايا قشنتي لثايا ومباري مت مودي لتخمان ياثغ بس او من دي قشنتي لثايا هل بت ان خشت او بلقت خويذ لشت آسا يعني غزيلة رابخ بيضا بخوغي يعني رابخ بخد جواجا خسباي وهل بت انها وخار هات خاهر بجوج غبش خينا وبأوذخ مديانة يعني اثن راب اثن راب تخمنياتا بيخ اوذخلا بس بيخ ناشت شو تبلي منن قد ماسخ منطخلي او منديد بيخ اوذخلا بس انت رابا لا تغس انت رابا شلام على خماس ست مذيت لمجانو شلام على خونا انا شميلة نينمار ابراهام سوراين خين قو مديتا تولوز قوطة فرنسا انا خاهر باشنو بلقي مو اوذت اتي قو خيادة موديلي شو الختامة؟ أنا يوان هدامة جو في ديغاسيون سيريان دي فرانس نيشة ديلة من جوان قيسوراية ديان ودخ من ديان سباي قبنا ونتمتها ديان أخا قطة فرنسا مخامخ لشانا مخامخ كالتشر ديان ورابا من ديان دي وخمت بلاخة اللي بس خدتي بشقلي دانا إديو ثوات بقتا بين ناشد هدامة خيادة دا شوراية فرنسا وبين ناشد تولوس مودي لا تخمنتوخ بيت بقتا مودي رشلوخ مودي لبرايا تخمنتي بوت إديو من دي رابا سبايت ولان رابا سوراية مصوت لن مني مودي متخمنخ لقامة مودي لنيشة ديان لقامة اكتيفيتي مخم تخموني دي بلكي بتخخ مدرسة زرده قليشانا مودي بودق قخب نيسان قد جنسي تسهد ديان طرابة من دياني راب انو ديو رابة يوم اصباي وغزيلان كل سوري تولوز جميلة ديو خشمة من دي رابة اصباي وخازخ ان شاء الله قربة دانا باوغم دينات اخرين كمات ماسخ مجمخ سوري قد كلهم بلغو خشمة وموديلا تخمنياتو قشنتي لثايا تخمنتي وتخمنتت كل دنا جوانقي سوراي ديان تخمنتني لخامن دي مخامخ لشانا قد جيلت آتي تبرمنن بان خامن دي قدن بنونتي لثايا تبرمنن قدوة أطرا مخامخ لشانا كالتشر ديان قد أول نيشت كل أطراي أخد قو ديام دي توقو كل مدينة توقو فرنسا Merci Maraba. Merci Maraba. Bonjour, est-ce que tu peux te présenter? Alors oui, je m'appelle Charokina, donc je suis une Assyrienne de Toulouse. Et c'est quoi ton rôle dans la Fédération Assyrienne de France? Donc jusqu'à maintenant, j'étais coprésidente de la Fédération avec Tibélia. Ça fait un an et demi que vous êtes rencontrés. Qu'est-ce que s'est changé? Qu'est-ce que tu penses de la période? Ce qui s'est passé? Votre avis et tout ça? Alors, en un an et demi, on a eu l'opportunité de faire beaucoup d'activités, en tout cas d'organiser pas mal de choses, d'apprendre à travailler ensemble. Donc, beaucoup de choses positives se sont passées ces derniers temps. Pourquoi tu as rejoint la fédération et c'est quoi l'importance dans la fédération, à ton avis? Alors, pour moi, en tant qu'Assyrienne, je pense que c'est un devoir de s'impliquer dans cette cause, parce qu'on n'est pas beaucoup, on n'est pas bien connus. Donc voilà, notre objectif, c'est de faire connaître les Assyriens en France, que tout le monde maintenant sache qui sont les Assyriens, voilà, que ce soit plus facile
D'accord. Et qu'est-ce que tu penses de l'avenir de la fédération en général et de la communauté syrienne en France? Je pense qu'il n'y a que du positif qui peut venir. Il faut juste qu'on s'organise, qu'on rencontre des gens, qu'on continue sur cette lancée-là. Et voilà. Shlama l'akho, idioir go athro de França ou min Toulouse, idioir itchabir khamir khat khadesser ou khouyada ashurayet França et wale khat paqtam nashit Toulouse akha idio bioma. Anashmi ile Meryem ou iwen khamen denne haddame da wa khouyada, idio ifiq tpiqa benne nashit et wale nashit min haddame diyan go Toulouse. تيلا افيم صوت من ناشي انا خبجاني في فيمليون اتلن خينا ناشي افيلا من مارسيليا ومن باريس افيلا كل جميع اخا قادم صوت بس خويادا اشورايا دي فرنسا من دي مخذياني اديو دغزيلن اشورايا دي من دخيلا افيا ودخم او ذيلن دخ دوقلا خاصا ودخي ومصوت منن قم بقرينا برابا بقارة ورابا وخذية بخواذا او من دي رابا لمخذيانا قالن ديذخ انو اتلن ناشي ولا دواقة خاصا اي خشتو بلغي تيلا خيادة تيلا مشو استخدو فرنسا رابا من دياني بريلا رابا من دياني ويفخ وخماشا كمتيلا ثايا هوخ واذا رابا من دياني رابا من دياني التافي قوثتا وهوخ سبارة اديوم يوما رابا ناشي التافي منن قد بلخيخ مغذاذي قا قومتن اخا فرنسا